السلام عليكم، ما محمد أمين استوم ده خدمة شوم دي كورسي مايكروسوفت وورد 2016 بيش منو مايكروسوفت وورد يك بروغرام است كي منيش مقاري تكست بيش بروغرام ايتاني كاري لكاي را خوب اگر ده كمشتر از مو انستال باشا مني سرچ وورد لكاي كدين مايا اوپن میں تھا نہیں تو مختلف ٹیمپلیٹ است میں خائن ایک چیز خودان چم جور کن بلے صفحے خالی کلک ہونے صفحے نو وازم شو میں نے مایکروسافٹ ورڈ مکاری ٹیکسٹ پیش بردہ میں تھا نہیں میں نے شمو نوٹس لکھائی میں تھا نہیں برائے خو نوٹ لکھائی میں تھا نہیں بک لکھائی میں تھا نہیں ریپورٹ جور میں تھا نہیں کر کے دبائیں چیئے لکھائی انجام دا دشنا دبائیں نظمو پیش بردہ میں تھا نہیں نی مختلف اپشن درہ اپشن آئے زی دبائیں نی ٹیب اس سائن آر اردم ٹیب مگا ہوم ٹیب انسرٹ ٹیب ڈیزائن ٹیب منی ہر ٹیب اس دا مختلف بٹنز اس دا کیونا یک کار انجام میده و بطن ده حسابی گروپ پین کده مثل این گروپ فونت هسته کار فونت پیش مو بره کار پیرگراف پیش مو بره و ایر مجتور میتنی سیف کنی بله یه سیف بطن کلیک من یا کنترول ایس پریس کدین ایر ده گو جای سیف میتنی داکومنت خو و دیس پی سی منی دسکتاپ مو سیف منی یکو نام میدی و نوٹس لکھائی شده نوٹس مونے تین لکھائی کنی آدھگا نام سیف کلک کر دین سیف مشا کلوز کر دین یکو ٹیم دیگا دوبارہ میں تین نمو ڈاکومنٹ خواست کر دے بلے جو کار کنین دوبارہ ورڈ واز منی پیشتر کی مو نوٹس ایک فائل جور کر دے بودی دینجا سا کلک کر دین دوبارہ واز مشا اب دانہ دانہ اپشن آشی میں خانی از بلے ہوم ٹیپ شروع کردہ تمامی ٹیپ زکر دکھنا آشی میں خانی اب میں نے زیگو چیز اول ٹائپ منی دنیا مفلا در طرف چھے بزی علامت موز امات کلک کردین سلیکٹ مشہ بلے کاپی کلک کردین کاپی مشہ بلے پیسٹ کلک کردین یک دفعہ دوبارہ پیسٹ مشہ شاپ مشہ اگر زیاد کلک کردین مقدر زیاد دینجی چاپ مشہ اگر بخواین ڈیلیٹ کنین سیلیکٹ کدا بٹن ڈیلیٹ زدین ہم ڈیلیٹ مشا یا بلے کٹ کلک کدین گم مشا اگر بخواین اور دیگا جائے کستا پیسٹ کنین دیگا جائے کلک کنین بلے پیسٹ کلک کدین وہ دیگا جائے پس چاپ مشا ار قدر کلک کدین ام قدر چاپ مشا دیانی اپشن آئی فونٹ استا فونٹ زیر بدل میتنی مختلف فونٹ فیملی استا دیزی فونٹس مو میتنی اور چینج کنین از اینجی سائزز ور کلان میتنی از اینجی هم کلان میتنی او پس ریز جور میتنی از اینجی کلان میتنی بلے ازی کلک دن انی سی چار اپشن است سینٹینس کس اول کلان دیگا تمامی شی ریز جور مونا لوور کس تمامی ای بی سی ریز جور مشا اپر کس تمامی شی ای بی سی کلان جور مشا capitalize each word her loves a well وہ الف بے شے کلان است ہے دیگا شے ریزہ ٹوگل اول شے ریزہ دیگا شے کلان خوب دیگا کست اگر بے خائن بولڈ جور کنین نزین جی بولڈ جور میں تنین اٹیلک جور میں تنین انڈرلائن چند ڈیزائن سے گوش انتخاب میں تنین از غول چک دنے لیکی راندخته میتنین بخواین ایمی اپشن ها پس دوباره گوم شونه دیگه طریقه شی خوب دوباره بلیزی کلیک مونه اموش اپشن ها کار شده پس گوم موشه یک طریقه دیگه شسته که بخواین دا اول رقم لکایی بوده جور شونه دا بلیه
انزي كلير كليغ موني طبعا مشي كلير مش صعب بنجي ديزايني جور شو ده مسموه متن ديزاين هاي جور شو ده بليزي ابلاي كاني يعني مختلف ديزاين استاين ارمو متني انتخاب كاني اگر بخاين خودون شو مگو ديزاين جور كن نزدل خو بول اتليك ازينجي رنگ زور چینج متن اندو کدام رنگ باشه اینی رنگ چی قسم بیگراند داشته باشه چی قسکلان باشه و کدام فونت فیمیلی باشه یعنی دیزاین خب ایر میتنی سیف کنید بلیز کلیک مونه ده شی بلی فورمیت پینتر کلیک مونه ایر میتن بلی دیگه جایم اپلای کنید این ایر مثل زو جور میتنی دوباره فورمیت پینتر اگو دیگه سنتنس رنگ زو مومیتنی جور کنید دوباره نر میخواین داله ده ول جور شنه پس اون قدر سلیکت مونی بلی کلیر کلیک مونی تمامی چی کلیر موشه